أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحیم. پاکیزگی نفس اور قلب کی دعا. سامعین محترم، اپنے نفس اور دل کو پاک کرنے کے لیے یہ دعا پڑھا کریں. تو آئیے اس دعا کو میرے ساتھ پڑھیے اور اپنے دوستوں کو بھی ضرور شیئر کیجیے. اللہم طہر قلبی من النفاق. اللہم طہر قلبی من النفاق وعملی من الریاء ولسانی من الكذب وعینی من الخیانة فإنك تعلم خائنة الأعين وما تخفي الصدور. اللهم طهر قلبي من النفاق وعملي من الرياء ولساني من الكذب وعيني من الخيانة فإنك تعلم خائنة الأعين وما تخفي الصدور.